هو تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. او تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. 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 الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. تنهنجي در تي اچڻ ۾ مزو آ. تنهنجي در تي اچڻ ۾ مزو آ. تنهنجي در تي اچڻ ۾ مزو آ. توکي سجدو ڪرڻ ۾ مزو آ. توکي سجدو ڪرڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. جيڪي توکي سڏن ٿا وڻن ٿا. هو جيڪي توکي سڏن ٿا وڻن ٿا. پيار تنهنجو پيارا پسن ٿا. پيار تنهنجو پيارا پسن ٿا. سي بهشتي ڀلا ڀاڳ وارا. جيڪي رب کان گهرن، رب کي سڏين ٿا، انهن جي لاء رب انعام ڪهڙو ڏنو؟ ان کي انعام ڪهڙو ملندو؟ اگر انعام ڀلو لڳي ته سبحان الله چئي. هو جيڪي توکي سڏن ٿا وڻن ٿا. جيڪي توکي سڏن ٿا وڻن ٿا. جيڪي توکي سڏن ٿا وڻن ٿا. سي بهشتي ڀلا ڀاڳ وارا. سي بهشتي ڀلا ڀاڳ وارا. ويندا جنت وڃڻ ۾ مزو آ. ويندا جنت وڃڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. توکي سڏجي سدائين او سائين. توکي سڏجي سدائين او سائين. توکي سڏجي سدائين او سائين. توکان گهرجي سدائين او سائين. سبحان الله گهٽ ٿي وئي آهي شعر اتي ختم ٿيندو. اڳلو مصرعو ٻڌڻ چاهي ٿو ته سبحان الله اچڻ کپي. ها توکي سڏجي سدائين او سائين. توکان گهرجي سدائين او سائين. توکي سڏجي سدائين او سائين. توکان گهرجي سدائين او سائين. ٻئي کان گهرجي نه ٻئي کي ته سڏجي. ٻئي کان گهرجي نه ٻئي کي ته سڏجي. توکي سائين سڏڻ ۾ مزو آ. توکي سائين سڏڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. الله الله ڪرڻ ۾ مزو آ. جيڪو مان هي شعر پيش ڪيان ٿو مان سڀني کي تڪليف نه ڏيندم جن جي دل جي تمنا آهي اهو سبحان الله چوندو. هو تنهنجو ڪعبو ڏسڻ ۾ مزو آ. سمورن جي ضرورت به ناهي سمورن کي تڪليف نه ڏيندم جن جي دل جي تمنا سبحان الله اهڙي الله پاڪ هن سال گهرائيندو. هو تنهنجو ڪعبو ڏسڻ ۾ مزو آ. حجر اسود چمڻ ۾ مزو آ. حجر اسود چمڻ ۾ مزو آ. آب زمزم پيئڻ ۾ مزو آ. آب زمزم پيئڻ ۾ مزو آ. چوٿين لائين تي پوين جي به سبحان الله اچي. آب زمزم پيئڻ ۾ مزو آ. آب زمزم پيئڻ ۾ مزو آ. سائو گنبد ڏسڻ ۾ مزو آ، سائو گنبد ڏسڻ ۾ مزو آ، تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ، الله الله ڪرڻ ۾ مزو آ، الله الله ڪرڻ ۾ مزو آ، تنهنجي درگاهه ڪافي بندن لئي. تنهنجي درگاهه ڪافي بندن لئي، آهي الله ڪافي سڀن لئي. آهي الله ڪافي سڀن لئي، آهي الله ڪافي سڀ. قاري صاحب توجه آهي الله ڪافي سڀن لئي، تنهنجي درگاهه ڪافي بندن لئي. مصرعي کي سمجهجو، تنهنجي درگاهه ڪافي بندن لئي، آهي الله ڪافي سڀن لئي. غلام قادر نه درگاهون رلندو. غلام قادر نه درگاهون رلندو، غلام قادر نه درگاهون رلندو، توڏي ايندو اچڻ ۾ مزو آ، توڏي ايندو اچڻ ۾ مزو آ، تنهنجي نالي وٺڻ ۾ مزو آ، الله الله ڪرڻ ۾ مزو آ. نعت جي هڪڙي فرمائش آهي دوستن جي مان اها نعت اوهان جي سامهون پڙهان ٿو پر محبت سان.